حزي ساينساو مبرقا ودلهم وقبو سلكلة معلكا بستتات كمار عدهم مرأيا مننت ودابيخا عم دفعهم علل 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 ملحاسب يخوز خلقتك تعنا بالليكم يتصنحوا كبرات تملكتي تلفزيون الدمص عينا تقراي نزعلت زبلنا زيناتات حزنا لكم قريبنا لنا زينانا بزينا عوتنا كنفلم حيات سراويت التقراي تمالي زجمرو وفري عديتات التقراي زتفلاليا كتماتات دبوب تقراي حاران ناوتم بعوت نقدميت يقسقس كامزلو وتادراو وهابك على سراويت التقراي تقدالاي قبر صادقان قليت عملهم أبي تحتي ورار جباتين تمكعتين حيل كل لام حراز صنحلا على جزءات تجرين أبي تسلمات يساق زنبر حزبنا حرا نموتا بعلت حموشت حملة لتشان 13 عام تمرت زجمر وفر عديتات تجري بجننة أو سرحيت حياة سراويت تجري دوميقو أبي جودنا عوتي قتصل لهم عبزصع وجر حيل صلاي مبل 30 كلتن 33 كفلات سراويتن زتوسن خفال شاد شاي ميكانايزدن سراويت فاشيشت أبي أحمد كمون منيليك تيدروس أباين طانان زتبحالو براجيد فلي حيلي أمحران ببزوح أشحات زوطور من الشاتات أمحران كم زسلفن حياة سراويت تجري جنا نزوم طلعتنا دمسسن نقدميت بعوت يقسقس كم زلون أتم وهابك على تهزاريبهم بز مسرت حياة سراويت تجري نكتما كورم حاويسهم نبالا بر تخلي جار جلن تعاون حرا أو تيلهم حزبنا دما دحرشهم من تعوارح ناتنت أير كتنفس جمير لهم عديتات تجري من تعاوتن جننة سراويت تجري سلزقنا كمون بتم ورر تحيلتاتنا مزنا قلبو قفعتات ولا توردن بزقف عكي تسوكونا دكن مريقن ناب مقدال كاب مفناو جميرهم نسراويتنا زدلو كل عينة تقرب الزقبران نتقدل تدكن زتخناخنان حابون مورالن زسنقان سلزقنا ازي وتعدراو وفري نخبر بشم عديتات تجري كم ستسيم بمقلات نايزي وفري زرزر حبريت هادما أبزغطل نهزب كم زفلتو تقدالاي قبر صادقان اقليس عملهم دمس ويانا تقراي دما ملوء حبريتا وفري عديتات تقراي النات خطاتلم نابخوم كم زقرب كنقلت صنفتهم ستتات كمار عدهم مرأيا مننت ودابيخا عم دفعهم علل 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 ملحاسب يخوز خلقتك ناب خالوت زيناتاتنا أبن السجاجرم أبل هاجرات حبرة أوروبا أبل علم منجست فاشيشت أبي أحمد معقب نخنبرة حلفي قديات وطعن بوليس دحنا نتنت حبرة تحساسيبهم منيسترات قديات وطعي حبرة أوروبا تمال زكايدو على دحر مززام حلفي قديات وطعن بوليس دحنا نتنت حبرة جوزيف بوريل حبرة أوروبا أبل هاجرات حبرة أبل علم منجست فاشيشت أبي أحمد معقب نخنبرة دما أجنزيبهم أبي تجري زلوا خناتات عزيزة حساسبيهم تخناتات كم زلوا مخفيو أي فلتن حز تجري كاب مولع علم تقراري تعلم سلذي فتحوي أبز مثلنا قداي ترير سجمت نخنوسد كندالو علنا بموال أتفاششت أبي أو جوز ولا مقرات تخصي ترجم ألبو كم زخنن لومي أبي تجري أسكاف زخنة كبير سبعة وقولوا كم استفترن أرد يوم اللوم حبرت أوروبا سبعة وحجز بنفرتين أبي تجري نمتاو إن حسب مخانو جوزيف بريم كم زتزاربو العربيات أبتسبلهم بخالق وجن رديت زعنا 5 مخاين بروجرام مجمع علم تمالي كتما مقالة كم زعتوا تتكال عفليت اللهم أبزونا ويتصنعين إرب هذين كمت أن علي دسنا بتعمي هاي بريقنا خلينا خلينا حنتي انكو هيوتهم نساخ خفلون برخا خيدم ما زم دقنا جغانو تاريخ صريحهم كملسو خلو كمت أن علي تحبسنا فرست نايت مال إنيرو تودينا عوتي ليو تقراينا كلتا سلسة جزء سعرنا يوم قطعنا كسعره منا كل جزء خات تقراينا ناتقول لعيخنا
ናይ ቁጥሪ ልዕልነት ናይ ተወስ ልዕልነት ዝነበረ ጸላይ እዩ ክንድምስስ ኢልና ተበግስና ስለ ኮነን ሃዲነት ሰራዊት ተዋጊኡ ስዒሩ ብጅግነቱ በሊጹ زوم يشوفنا هم وتادرهم حيلهم زي درسنا حرهم زي نوصل سلسلة مش كلهم إيد لما هاون كهم عدل زيتون كأنه هم وتادرهم إيد نطلع يسوون بس يحرهم إيد الساعتهم نايبهم يقولوا أنا يبونا نقبر سرنا يا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي صفات تقرأي حطاني زدل تقرأي سعيرة تقرأي تعوت تسعروا ونفكع متقرشة ኣብ ትግራይ ወጻኢ ኣብ ዝርከባ ካልኦት ኢትዮጵያ ዝነብሩ ተጋሩ ከምቲ ኣብ ሩዋንዳ ዘጋጠመ ዓይነት ጅምላው ጨፍጫፍ መጽናዕቲ ዓሌትን ከየጋጥም ከም ዝሰግኡ ተገሊጹሎም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዝነብሩ ተጋሩ ሰፊሕ ዝኾነ ማእሰርትን ምግፍዓን ይፍጸም ከም ዘሎን ተወለድቲ ትግራይ ዝውንንዎም ትካላት ድማ ብሰራሕተኛታት ጸጥታ ፋሽስት ኣብይ ኣሕመድ እናተዓጸው ከም ዝርከቡን ኣፍሪካን ኣርጊመንት ዝተባሃለ ማዕከን ዜና ኣፍሊጡሎም በዚ ዝተለዓለ ድማ ተጋሩ ኣብ ረዓዲ ከም ዝርከቡን ብፍላይ ነበርቲ ኣዲስ አበባ ዝኾኑ ተወለድቲ ትግራይ ካብ ገዛውቶም ንምውጻእ ምሕር ከም ዝሰግኡን እቲ ዜና ኣመልኪቱሎም ፋሽስት ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ወራሪ ካብ ዝጅምር ጀሚሩ ብዙሓት ኣሽሓት ዝቑጸሩ ተጋሩ ከም ዝተኣሰሩ ካብ ስራሕ ከም ዝተባረሩ ትካሎም ከም ዝተዓጽወን ናይ ባንኪ ሒሳቦም ከም ዝደስከለን ናብ ወጻኢ ሃገራት ከይገሹ ድማ ከም ዝተኸልኸሉን ዝገለጸ ኣፍሪካን ኣርጊመንትስ ብፍላይ ድማ ሰራዊት ትግራይ ብዓወት ናብ መቐለ ካብ ዝኣቱ ንድሓር እቲ ማእሰርትን ግፍዕታትን ብዝኸፍአ መልክዑ ከም ዝቐጸለ ሓቢሩሎም ኣይተፍስሓ ተኸለ ዝተባሃሉ ተመራማሪ ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ልዕሊ ተጋሩ ይፍጸም ዘሎ ማእሰርትን ምጥሓስ መሰልን ኣዝዩ ዘተሓሳስብ ከም ዝኾነ ገሊጾም ኣለዉ ፋሽስት ኣብይ ብዕሊ ኣብ ኣደባባይ ኣንጻር ተጋሩ ዘርኣው ዝኾነ መደረ ካብ ዘስምዕ ንድሓር እቲ ኣብ ልዕሊ ተጋሩ ዝፍጸም ማእሰርትን ግፍዕን ተጋዲዱ ከም ዝቐጸለን እቲ ኩነታት በዚን ተቐጺሉ ከምቲ ኣብ ሩዋንዳ ዘጋጠመ ዓይነት ጅምላው ጨፍጫፍን ምጽናት ዓሌትን ከየጋጥም ድማ ከም ዝሰግኡ እቲ ዜና ኣመልኪቱሎም ኣብ ተመሳሳሊ ፋሽስት ኣብይ ኣሕመድ ነቶም ኣብ ቀረባ እዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዘእተዎም ጋዜጠኛታት ብዘይገለ ቅድመ ኩነት ንኽፈትሕ ዶብ ኣልቦ ሪፖርተራት ኣተሓሳሲቡሎም ኣብ ልዕሊ ሚድያታት ኢትዮጵያ ሓደጋ ፍርሒ ከም ዘንጸላለው ድማ ተገሊጹሎም ተጣባቂ መሰል ጋዜጠኛታት ዓለም ዝኾነ ዶብ ኣልቦ ሪፖርተራት ማለት እውን RSF ፋሽስት ኣብይ ኣሕመድ ኣብ ቀረባ እዋን ኣብ ቅሉላው ትግራይ ሚዛናዊ ጸብጻብ የቕርቡ ዝነበሩ 12 ጋዜጠኛታት ከም ዝኣሰረ ብምግላጽ ነቲ ዝተፈጸመ ማእሰርትን ዓፈናን ብትረት ነቂፉሎም RSF ኣብ ትሕቲ ቀይዲ ዝወዓሉ ኩሎም ጋዜጠኛታት ብዘይገለ ቅድመ ኩነት ንክፍትሑ ድማ ኣተሓሳሲቡሎም ብዘይካዚ ናጽነትን መሰልን ጋዜጠኛታት ኢትዮጵያ ኣብ ዝኸፍአ ደረጃ ከም ዝርከብን ኣብዚ ሕዚ እዋን ኣብቲ ሃገር ዘለው ጋዜጠኛታት መንግስቲ ይፍጽምዎ ብዘሎ ማእሰርትን ዓፈናን ከም ዝረዓዱን ከቢድ ዝኾነ ፍርሒ ከም ዘንጸላለውን እቲ ተጣባቂ መሰል ጋዜጠኛታት ኣፍሊጡሎም خبر وزمانا ورجع زي سكالو جمعي تاريخ نوض جمعي وحبرنا زي حسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امن قلسمنا زي طوى بحايلي من قد نتحكم عنا سقرو ببلحات نسقرو بعقلي نحرق أبي مودعتان ፋሽስት ኣብይ ኣሕመድ ዝጀመሮ ፍጹም ምልካዊ ኣካይዳን ዓፍናን ከም ዝቕጽለሉ ተሓቢሩሎም እቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ዝተሳለጠ ሽማዊ መረጻ ነቲ ፋሽስት ኣብይ ኣሕመድ ቅድም ክብል ዝጀመሮ ፍጹም ምልካዊ ዝኾነ ኣካይዳን ዓፍናን ብዝኸፍአ መልክዑ ከም ዝቕጽለሉ አልጀዚራ ጸብጺቡሎም ፋሽስት ኣብይ ስልጣን ካብ ዝሕዝ ጀሚሩ ኣብ ልዕሊ ፖለቲካዊ ተቃውምቱ ዝተፈላለዩ ዓፍናታት እናፈጸመ ከም ዝጸንሐ ዝሓበረ እቲ ጸብጻብ ድሕሪ ሕዚ እውን እንተኾነ ስልጣኑ ንምሕላው ክብል ንተቃውምቲ ምእሳርን ኣብ ልዕሊ ዜጋታት ድማ ጥሕሰት
ሰብአዊ መሰላት ምፍጻምን አጠናኺሩ ከም ዝቕጽለሉን ዘተ ሰላም ድማ ከም ዝሕሰምን አመልኪቱሎም ማት ብሪንደር ዝተብሃሉ ተመራማሪ አብይ አብ መረጻ ተዓዊተ የብዝብል ንኩናት ትግራይን አብ ኢትዮጵያ ዝጀምሮ ምትካል አሃዳው መንግስትን ዝቕጽለሉ ይመስል ኢሎም ዊሊያም ዴቪንሰን ዝተብሃለ ካልእ ተንታኒ ፖለቲካ ቀርኒ አፍሪካ ብወገኑ ፋሽስት አብይ ዝተፈላለዩ ተቃውሞታት ከም ዝበጽሖን ብፍላይ ድማ አብ ኦሮሚያ አንጻር እቲ ፋሽስታዊ መራሒ ዝቐንዕ ዕግርግር እናወሰኸ ከም ዝመፀን እቶም ቀንዲ ዝበሃሉ ክልተ ተቃውምቲ ውድባት ኦሮሚያ ነቲ ቅድሚ 3 ሰሙን ዝተኻየደ ሽማዊ ምርጫ ከም ዝነፀግዎን ሓቢሮም ኣብዚ ሕዚ እዋን ኢትዮጵያ ኣብ ከቢድ ቅልውላው ከም ዘላን ንኹሉ ዝሓቆፈ ሃገራዊ ዘተ እንተደኣ ዘይተኻይዱ መንግስቲ አልቦ እትኾነሉ ሰፊሕ ዕድል ከም ዘሎን እቲ ዜና ኣመላኺቱሎም እምበኣርከስ ዝኸበርኩም ተመልከቲ ቴሌቪዥን ድምፂ ወያነ ትግራይ ዕለታዊ ዜናታትና እውን ኣብዚ ዛዚምና ኣለና ስለምክትታልኩም ኣመስጊና ክንፍለየኩም ሃልዋትናን ድሕንነትናን ብቕልፅና ትግራይ ትስዕር ሰላም